ہر عاشق ذرا ایک دفعہ میرے آقا کی محبت میں دایاں ہاتھ اٹھا کے خواہ کوئی بیٹھا ہے یا کھڑا ہے سینے کا زور لگا کے کہے گا اللہم صلی علی سیدنا محمد بولو اللہم صلی علی سیدنا محمد پڑھئے اللہم صلی علی سیدنا محمد اللہ سے دعا کرتا ہوں یا اللہ جو بندہ رات کے 1 بجے اس بابرکت محفل میں حضرت شاہ جی کی موجودگی میں اپنا دایاں ہاتھ اٹھا کے میرے نبی کی ذات پہ درود پاک پڑھے میرے مولا اس محفل کا صدقہ میری دعا ہے یا اللہ اس بندے کا نامہ اعمال روز محشر دائیں ہاتھ میں عطا کرنا اللہم صلی علی سیدنا محمد بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد پیارے آقا کملی والے جدھر سے گزرا کرتے تھے پیارے آقا کملی والے پیارے آقا میرے آقا سونے آقا میرے آقا پیارے آقا کملی والے پیارے آقا کملی والے جدھر سے گزرا کرتے تھے شجر گواہی دیتے تھے جس کا عقیدہ ہوا اس کا ہاتھ نیچے نہیں رہے گا شجر گواہی دیتے تھے اور پتھر کلمہ پڑھتے تھے اللہم صلی علی کیمرے میں بھائی کیمرہ گھماؤ ذرا اور مجھے وہ بندہ ڈھونڈ کے دو جو محفل میں تو آ گیا لیکن اس کی زبان درود پاک نہیں پڑھ رہی بندہ ڈھونڈ ذرا اللہم صلی علی دایاں ہاتھ اٹھا کے اللہم صلی علی سیدنا محمد بولو اللہم صلی علی سیدنا محمد بولو اللہم صلی علی سیدنا محمد اللہ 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 اللہ
सीना सुन के जिसका ईमान ताज़ा हुआ है वो कह दे सुभान अल्लाह। जिसके दिल को खुशी मिली है जरा दोनों हाथ उठा के कह दे सुभान अल्लाह। मेरा अकीदा है जो मेरे बड़ों ने दिया है, जो मेरे अकाबिर ने दिया है, मैं जब बीमार हो जाऊं मैं अपने आका की ज़ात पर दुरूद पाक का विर्द करूं तो मेरा रब मुझे शिफाएं दे देता है। मैं जब परेशान हो जाऊं मैं आका की ज़ात पे दुरूद पढ़ूं, मेरा रब मेरी परेशानियों को आसानियों में बदल देता है। पूरी मोहब्बत से शामिल हो जाइएगा। सुनाने को बहुत कुछ है और मेरे पास था भी, है भी और था भी, लेकिन वक़्त की नज़ाकत को मैंने देखना है। मेरे सरपरस्त आला हज़रत क़ाज़ी मतीउल्लाह सईदी साहब तशरीफ़ फरमा है और हम सब उनको सुनने के लिए बैठे हुए हैं इस वक्त। पूरी मोहब्बत से शामिल हो जाइएगा। बानी मुख्तसर सी हाज़री है इंशाअल्लाह, पूरी मोहब्बत से शामिल होना। लिखते हैं शायर। एक नात का मुझे भाई रियासत साहब ने खुसूसी तौर पे हुक्म किया तो मैं आपके हुक्म को पूरा करते हुए एक या दो शेर उसके पढ़ूंगा, फिर बस अपनी हाज़री इख्तिताम की जानिब करता हूँ। पंजाबी की नात है, बड़ा मेरा मशहूर कलाम है। ज़हन कुछ और था लेकिन अब मैंने वक़्त की नज़ाकत को देखना है तो अल्लामा रियासत साहब का हुक्म। क़ाज़ी साहब आपका पसंदीदा कलाम है, आप अक्सर मुझसे वो सुना करते हैं, तो इंशाअल्लाह जैसे पहले मोहब्बतें मिलती हैं अभी भी मैं उसी तरह आपकी मोहब्बतों का तालिब हूँ। कासिम भाई लिखते हैं शायर। नबियाँ दे सरदार मदीने वाले दा, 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 नबियाँ दे सरदार मदीने वाले दा। हज़रत शाह जी आपकी तवज्जो का सहारा, आपने मजमे को देखना है। इंशाअल्लाह मेरा अगला जुमला सुनते ही हर बंदे का हाथ भी उठ जाएगा और जुबान भी बोलने पे मजबूर हो जाएगी। नबियाँ दे सरदार मदीने वाले दा, नबियाँ दे सरदार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा। नबी का हर दीवाना अपना दाया हाथ उठा के, मैं नौकर सरकार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा। जो बंदा कहता है रात का टाइम एक से ऊपर चला गया लेकिन मैं अपने आका की मोहब्बत में बैठा हुआ हूँ, दाया हाथ उठाए और मिल के कहे मैं नौकर सरकार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा, नबियाँ दे सरदार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा, मैं नौकर सरकार मदीने वाले दा। ये जो वाक़या मैं अगला बताने चला हूँ हज़रत क़ाज़ी साहब आपके सामने तो बारहा दफ़ा ये कलाम पढ़ चुका हूँ। शाह जी ऐसा वाक़या है जो बारहा दफ़ा पूरा मजमा बड़ी दफ़ा सुन चुका है। मैं ख़ुद हज़रत क़ाज़ी साहब के बयानात में इस वाक़े को काफ़ी दफ़ा सुन चुका हूँ, लेकिन वसीम शहजाद हमारा दोस्त है, एक अटक का शायर है, उसने इस वाक़े को कितनी खूबसूरती से ढाला है शेर में। मैं आपकी पूरी तवज्जो का सहारा। लिखते हैं शायर। अरशाते चन हो के धोते पेदाए, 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 अरशाते चन हो के धोते पेदाए। ताबेदार मदीने वाले दा, ताबेदार मदीने वाले दा, हर ताबेदार
بس میں نوکر سرکار مدینے والے دا، میں نوکر سرکار مدینے والے دا۔ گل نہیں بڑھتی صحابہ باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی صحابہ باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی صدیق باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی فاروق باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی غنی دے باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی علی دے باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی چمن دے باجو گل نہیں بڑھتی۔ انہاں دے نال پیار چھپاوے تے نال حق چار دگاوے، انہاں دے نال پیار میری نظریں صحابہ کے دیوانے کو ڈھونڈ رہی ہیں، انہاں دے نال پیار چھپاوے تے نال حق چار دگاوے، انہاں دے نال پیار چھپاوے تے نال حق چار دگاوے۔ چمن دے باجو گل نہیں بڑھتی صحابہ باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی صحابہ باجو گل نہیں بڑھتی۔ حدیث کا مفہوم ہے یہ کلام میں آپ کے سامنے پہلی دفعہ پڑھ رہا ہوں۔ ڈیرہ اسماعیل خان آپ تشریف نہ لا سکے تھے کسی مجبوری کی بنا پر، وہاں میں نے پہلی دفعہ پڑھا تھا۔ جزاک اللہ، مجبوری تھی، مجھے پتہ ہے مجبوری تھی، ساتھ یہ بھی بتا رہا ہوں پوری محبت سے میرے آقا کی حدیث کا مفہوم ہے۔ شاہدی مولانا شعبان صاحب، حسان بھائی، میرے آقا کی حدیث کا مفہوم ہے، اپنی بات نہیں، کسی عام شاعر کی بات نہیں، اس کی اپنی نہیں، حدیث کا مفہوم لیا ہے پوری محبت۔ شاعر کہتے ہیں میں حج چلتے میرے سونے تارے نے، میں حج چلتے میرے سونے تارے نے، جتنے بھی ہیں صحابہ میرے پیارے نے، جتنے بھی ہیں صحابہ میرے پیارے نے، انہاں دے نال پیار چھپاوے تے نال حق چار دلاوے، انہاں دے نال پیار چھپاوے تے نال حق چار دلاوے۔ چمن دے باجو گل نہیں بڑھتی صحابہ باجو گل نہیں بڑھتی، گل نہیں بڑھتی صحابہ باجو گل نہیں بڑھتی۔ آج ہم مہمان ہیں سیدوں کے، کس کے مہمان ہیں؟ آپ بھی تشریف لائے ہیں، محفل سجائی کنہوں نے ہے؟ سیدوں نے، میرے نبی کی آل، اور جو نبی کی آل کا نوکر ہے وہ تو کہے سبحان اللہ۔ باقی کسی بندے سے میں مخاطب نہیں، جو میرے نبی کی آل کا نوکر ہے دائیں ہاتھ اٹھا کے کہہ دے سبحان اللہ۔ جس کی ایک آنکھ کا نور صحابہ، دوسری آنکھ کا نور اہل بیت ہیں، دونوں ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ۔ شاہ جی سعادت ہے کہ آپ کے سامنے بیٹھ کے آپ کے گھرانے کی بات کرنے چلا ہوں، مجھے دعائیں چاہیے بس آپ سے۔ شاعر کہتے ہیں پوری محبت پوری چاہت، جدی چمکتا